Yan mga idol, kakauwi lang namin. Mga 3 kilo yung ano siguro namin ngayon. Huli ngayong araw na to. Mga 3 kilo. Piliin ko lang yung mga malalaki. Iihawin namin ngayon. Para ano, ulam pang hapunan. Kliskisan ko muna mga idol. A few moments later. Ito lang yung huli naman ngayon mga idol. Oh. Mga ano lang pala ito kumain, mga 2 kilo lang. May mga malalaki pero konti lang. 4. 5 lang yun. 5 lang yung malalaki na bakuko. Tapos may 2 lapis. Yan lang. Ito lahat yung iihawin natin ngayon mga idol. Ano, ang lalapad. Bakuko. Puro bakuko. Walang siyaham. Pero masarap to iihaw tong bakuko. Ang lapad oh. Sarap iihaw to. Ihaw, pangsabaw. Pero ano, pangit siya gawing kilawin. Malansa. Ihaw, ihaw. تعال سوا سوا تعال سوا سوا Putol. Wangi lah. هذا صبار ها؟ صبار هذا هاي بلاد شوجر. كويس. Paiglan taon ba? Hindi, ito nga. Gutom na kaya. Ayun, hindi na, hindi na. Gutom, gutom na sa taon. 4:30 ka pa eh. Isang may oras yung sabot. Ah. كله سيكو كوبار كله سار ما في مشكلة. كله دوار. سيكو مشكلة كبيرة، كله تفتيش هوية هوية. أنا أشوف دور دور بس. حكومة تدور هناك بس، كله دور حكومة. ايوه مشكلة. إقامة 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 إقامة. في expire إقامة خلاص كلبوش. كلها على طول كربوش، كثير تمر كربوش. كثير. أنا أشوف أول ولا ممكن خمسة باكستاني. أنا أمس روح هناك. هذا سوي بطاقة. سيكو سيكو. أيوه شام بنك يوم الخميس. إيش سامبا؟ لا بنك رياض. بنك رياض. مشكلة كبيرة هناك، كله تفتيش. واجد نفر صح؟ كله حكومة تفتيش. أنا ما يروح بسيارة كبيرة، يروح تاكسي. سيارة كبيرة ما يقدر، ما يقدر. سيارة كبيرة ممنوع هناك. ما يقدر. ممنوع. برضه ممنوع. ما في مكان parking. أنا يركب ليموزين يجيب فاتورة. كويس. ما في معقب سوي. كم الحين ليموزين؟ 20 ولا؟ رايح جاي 30. 30. يوم جو بارد، يوم حرارة، يوم كله مشكلة. ما في كويس ها؟ لازم بارد بارد خلاص. ايوه في يوم بارد في يوم حرارة. مشكلة كله بعد الزكام. بارد يجي تابن، نفر يجي تابن. عمر هذا 2 يوم ما في دوام. يجي تابن. سواق ديالنا. يجي راس. كله انفلونزا. انفلونزا مليان ميم. شوف اليوم صباح بارد. دور حرارة، دور حرارة. يجي الساعة 10 واجد هار. الساعة 4 بارد. يجي الساعة 10 يجي هار سيادة. ايوه. أنا أطلع برا الساعة 10 مشكلة. مشكلة هذا. جو ما في كويس المرة دي. ما في كويس. رياض برد بارد بارد. رياض برد زيادة، قصيم برد زيادة، حايل برد. بيت الهند؟ ها؟ بارد الهند؟ رياض أيوه. بيت بارد زيادة؟ أيوه بس كلام هو برد مرة زيادة. كويس. عشان واحد مرة بس. واحد مرة خلاص بعدين، لكن يوم حار يوم بارد مشكلة. هنا دمام ما في كويس. دمام يوم حرارة يوم بارد. والله مشكلة والله. يوم خميس هذا اروح ارامكو، انا 2 مرة اروح، اول مرة اروح الثلاجة، ثاني مرة ارامكو؟ وين مكان؟ هذا الظهران. دهران؟ بس مشكلة. داخل؟ داخل مشكلة بس. واجد داخل هنا. ودي 90 قطعة. 2 سيارة ودي روح يجي يروح، 3 يوم خلص. كم هبا انت ودي؟ انا ودي 45. 45؟ كله ثلاجة؟ 3 سيارة ثلاجة و2 فرن. سويلي ما يجي فايدة. سويلي يجي فايدة، أنا ما في فايدة. فاتورة عقل بس، فاتورة عقل 20 ريال. كله مشكلة. مين هذا سيزمان هنا؟ هشام. هشام؟ هشام مندوب. هشام من الحين شغل كثير والله، كله أرامكو مغير جديد. واجد فايدة. أنا ودي 150 حبة هذا عضيلية حسا. الحسا؟ أيوه. هذا هشام فلوس كثير ملعوب. واجد فايدة. هذا مريض، هذا تعبان، هذا تعبان، هذا بينا هذا جرب. كثير اليوم، 1 2 3. فين يجي هذا؟ هنا ورا هذا ورشة. مكيف. ورا ورشة موجود أنا بيت هذا يوم يوم. هذا مياه صادق روح خلاص حبيبي مريح. أول مريح يجيب واحد هنا برا روح. في ايوه هذا مليح. مليح هذا يمكن موت ما في مشوفه. لا موجود. موجود. انا اشوف برا. هذا ابيض. ايوه انا ايوه صغير. انا اشوف برا. برا. ما يجي هنا، ما يجي. ما يجي، ما يجي هنا داخل العين. هو موجود تونه هنا حبه. مليح يجيب تونه. والله جاب 6 حبه، 6 حبه تونه. قال ميو ميو. ميو ميو. جيب هنا اعطيها والله مش كله. هو يخبي صندوق. هذا مو وهذا اسبوع يجي كبير هذا على طول. بعدين سوي مشوي هنا. سوي شوي بعدين. لسه ما يجي ما انسى مم. ما ان لسه ما يجي. ما يجي. والله انا ابقرو جوزها مشكلة هلا مشكلة. كورونا مشكلة. كم دحين انت؟ 2 سنة؟ ها؟ 2 سنة دحين؟ ايوه خلاص. سيادة الحين 2 خلاص شهر. الطريق يفتح الان. بس مشكلة. أنت خوف ممكن سكر. يجي سيادة فيروس مشكلة رجع. بعدين فكرة اقامه تجديد؟ في باقي يعني كما 7 months. لا استاذ هو يسوي تجديد بعدين سفر. انا ابقى ارو 4 شهر. انت تسوي تجديد اقامه اول بعدين ما في مشكلة تاخير. مش مشكلة. اقامه موجود جاهز ممكن انا استنى 7 months بعدين سوي تجديد. سوي هذا renew مشكلة. الحين خلاص انا 2 سنة. انا سيادة الحين 2 شهر. لازم تجدد اقامه بعدين سفر. انا اشوف بعدين. هذا مشكلة بعدين عليه ما في تجديد اقامه. شوف هذا ابراهيم هندي موجود هناك. مشكلة فيروس هذا. ما في كويس. مشكلة لازم اقامه جديد روح. تاخير 6 شهر ما في ما مشكلة في اقامه مشكلة. جديد. ايوه ما في مشكلة. هذا هاشم ايش يسوي هذا الحين؟ ها؟ هاشم هاشم هذا هندي يسوي هذا هو الحين لسه هذا ما في رجع. ما في رجع ما في هندي ما في. ممكن واحد سنة هذا هو هندي الحين. سكر خلاص. ايوه سكر لسه ما يفتح. هندي هذا برضه ابراهيم هذا بشغل مستودع برضه الان سنة. والله والله هذا لسه. هندي قصير، شوية. أيوة، ايوه قصير. موجود هندي موجود هندي. كم شهر الحين؟ ممكن لا باقي 9 اثنين شهر. باقي 2 شهر يجي وجهنا. سنة. سمسم هاشم. والله مشكلة مشكلة. مشكلة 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 والله. هذا هندي مشكلة لسه ما يفتح. ما يفتح عندي مرة. انا الفلبين يفتح ما في مشكلة. كورونا كثير. ايوه. هو ما في كورونا هو فيروس كثير هناك عنده. هندي. يمن ما في. هندي واجد كبير مكان. يمني ما في كورونا. كويس هناك. كل نفر ما في كمامه. ما في mask ها؟ كله شغل. فلبين ممنوع ما في mask مشكلة. لا هند اليمن ما في. لازم هذا في mask. مشكلة. أوه. اليوم انت بارد. لو فلبين الحين لازم هذا انت سوي هذا. هذا فحص. ايوه سوي check. انا كوب هذا. هذا مشكلة. والله انا كوب. هذا منفذ لازم. انا ما يبقى. سفر يمن لازم تسوي هذا. انا ما يبقى. ابره دحين ابره ما في هذا. لا هذا احسن هنا. هنا احسن. لا هنا. هنا احسن. ايوه هذا مشكلة هنا. ممكن هذا ما في كويس يجي وجهنا في هذا مشاكل. الحين أنت خلاص. آه مشكلة. ايوه مشكلة. لا كله سفر يمن لازم هذا. فلبين ما في. مطار سوي مطار لازم فحص. اول كده سوي بس. هنا check بعدين بس. سوي هنا. هذا ايوه سمسم هذا خير. دخل هنا فاخر يسحب. مشكلة هذا ممكن هذا واجد هذا طويل يجي. بعدين يسوي يسحق رقبة. والله مشكلة. انا دحين بس شهر 3 يبغى سفر مارس. مارس سفر هو. كم بس انت الحين؟ 6. 6؟ والله واجد ها؟ ها؟ سرة سرة. لا خلاص صغير هذا 14 سنة خلاص ما في آه. مشكلة. كم صغير عمر واحد، أكر؟ الحين يجي أكر واحد كم عمر؟ جديد. أكر هذا بس أنت كم عمر؟ عمر 14. 14. بس في واحد صغير يجي موت. ايش المشكلة؟ حرمة جديد. أنت في حرمة جديد؟ انا اروح هذا الجهاز يجي اسوي حرمة جديد. حرمة اول موت. ايش المشكلة؟ هذا مرض هذا جلد. ما في كويس هذا. كله جلد وخربان. هذا حبوب يطلع هذا. يعني اثنين مدام انت الحين. لا لا واحد موت واحد موجود. انت اول مدام موت؟ اثنين. اول موت قبل 2 سنة موت. اوه سوي جديد هذا. سوي جديد الحين. كم بچا ada الحين هذا جديد؟ جديد لسه ما في. لسه. لسه واحد بس موت. مشكلة هذا. قبل 3 شهر. انا يقدروا إجازة انا يبغى بچا. ها؟ انا يقدروا إجازة انا يبغى بچا. انت ما في زواج؟ خلاص جواز بس لسه ما يجيك سوي. لسه ما في بتسوي. 4 أربع سنة. 4 سنة الحين جواز. أوه. بس لسه ما يجي. كويس ما في بتسوي. والله انا يبغى. ما في خسارة. إيه لا لا ما في حليب مشكلة، كسارة ما في حليب مشكلة. حليب حفاضه لا ما سروال في مشكلة، كسارة ما في مشكلة. انت لازم بتشارة بدك. لازم لازم هذا. يجي ان شاء الله يجي. بس ما يجي انا يبقى الحين. يجي انا إن شاء عمر الله. علي معلوم باقي 2 سنة انا 30. ما في مشكله. يب. صغير لسه صغير. لا ممكن ما يجي، يجي انا 35. انا بتا يجي 10 انا 4 40. لا 45. 45. شوف. شيبه. شيبة خلاص. خلاص ما في فايدة. أنا baca يجي 20 أنا أمشي كده كده بس. عكازة. لا لا ان شاء الله يجي. لما اروح اجازه على طول ان شاء الله يجي بس. إن شاء الله أنا يبقى أنا يبقى. أنا أخو معلوم ثلاثة الحين. ثلاثة بس أيوه. ما شاء الله. أنا أخو. اخو صغير ولا كبير؟ صغير. أنا كبير. أنا كله بيت واحد ولا هذا بيت هذا لا بيت؟ لهالو. لهالو. انت لحاله بابا لحاله. أنا بيت بيت بابا بيت. أنا بيت قريب هذا بيت أنا مدام ماما أنا مدام. اوه قريب. بس أنا بيت قريب بعيد هذا أنا بابا بعيد. أنا أخو قريب أنا بابا. كم بيت. كيلو؟ ممكن يجي 20. سوا سوا دمام. أي سمسم دمام بس ممكن بس 20 انت كيلو. سوا سوا قطيف. أي أخوه كده، سوا كده. سوا. أنا بيت بابا بيت ممكن 20 كيلو كده. سوا سوا ثم. كده. طبق كبر كده. نفس مدينة. بعيد شوي. ما في مشكلة، من مدينة موجود. ما في مشكلة. انت رو بيت ممكن 20 دقيقة موجود. سيارة. لا ما في سيارة. هذا بسكليت. دباب. دبابة. أنا ما في سيارة. كله. ليش؟ واجد غالي هنا. غالي. فلبينز واجد غالي. الفلبين سوا سوا مصر. واجد غالي. مصر السودان كله غالي. واجد اليمن ما في غالي. غالي. اليمن ممكن 10,000 ريال تجيب سيارة. 10,000؟ أيوه. ولا انت في 10,000 انت ما في حصل. فلبين. ايوه. 10 سعودي. ايوه 10,000 سعودي. لا أنت اليمن ما في 10 حصل. سعودي يجيب سيارة. ولا واجد كسارة. انا دحين اشتري سيارة من هنا ودي يمن. ممكن انت حصل ما في كويس. انا اسوي تربتيخ من هنا سيارة اخسر 200 ريال يمن بس. ولا كويس. يمني كله مش ما في مشكلة. مصر مشكلة. السودان مشكلة. انت تشتري سيارة من السعودية 10,000. هناك في مصر يخسر 20,000 سعودي. يعني سيارة 30,000. ما في سوا سوا اليمن، اليمن كويس. يشتري سيارة ب 10,000 ويوديها 200 ريال حدود بس. هذا انت سيارة سمسم سيارة هذا هذا بنادي هذا كلوز كروسر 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 سمسم هذا انت سيارة؟ لا انا جيمسي. جيمسي هذا انت؟ سيارة جيمسي. يمن خليه يمن ما يجيب انا، خليه يمن. ما في مشكلة انا بس لوحة سقط السنة. جيمسي واجد اكل. واجد اكل بنزين هذا. ماكينة صغير. انت غير ماكينة؟ ما غير ماكينة صغير. كله بترول بس صغير ماكينة. هو 454 انا اسوي 350. كيف يمشي هذا جبل هذا؟ 100 100. والله؟ كله امريكي ماكينة. انا انزل ماكينة هذا كبير، ركب ماكينة صغير، جيمسي صغير. 350. 100 100. ما في انا اليمن في انا بلادنا كله بحر. سمسم انا بلد. حضرموت كله بحر. قريب بلد. عين البحر. سكرا برا. سمسم انا بلد. أبو. شوف شوف فيديو. شيل هذا. ور. خلي حرارة شوي. كويس خلاص؟ خلاص أنا. Ayan, luto na mga idol. Luto na. Tapos yung dalawa, ibigay namin doon sa kaibigan naming ano, Yemeni. ولا يشوف ما في شوف. كويس هذا. كويس رجع نار ثاني. لا لا خلاص. خلاص هذا خلاص. ما في خلاص موية. هذا. يلا شكرا. عفوا. Ayan, ito yung sa amin. Wala na, ulam na pang ano, pang hapunan. Solved na. Ayan, luto na mga idol, kain na na. Ang bango, ang bango, bango. Kain na na.